survive hunger? Oui, oui, j'ai répondu, mais tu n'as pas compris. Après, je veux t'expliquer ce que je viens de dire. Mais on n'a pas beaucoup de temps, mais je préfère faire film en plus. Je parle ici des choses que je n'ai jamais dit. Hein. Oui. Maintenant, je n'ai jamais dit ça. Toutes ces paroles que je viens de le raconter, de le dire, c'est pas nouveau, mais personne ne m'a posé la question. Moi, j'aime cette question comme ça. Parce que ça va. Mais je veux dire que je préfère faire des films, et films, jusqu'au bout de la fin de le temps que nous avons maintenant. Plus que comprendre qu'est-ce que tu dis maintenant. Après, je peux comprendre. I mean, je peux comprendre. Le sentiment, quoi. D'accord. Tu peux répéter cette petite histoire des fleurs. Comment tu. Ah, des fleurs. Tu attrapes les idées. Tu peux bouger un peu comme ça. Comme ça? Comme ça. Comme ça. Ouais. Voilà. Tu veux mettre ça ici, s'il vous plaît? J'aime pas. Tu pas besoin. Tu n'es pas comme ça? أول مرة كنت بطرح على نفسي سؤال ليش بس يجيبوا لنا ورد نحن ملزمين يعني بوجودهم أو عدم وجودهم للي بيهدونا ورد نحط الوردات بقلب الميات ليفرفخوا يعني هيك بقولوا عادة شو اللي بده يفرفح فيهم هلما مش قادرة كنت قادرة شوي أفهمه يمكن بلحظة من اللحظات بس بقلب المعتقد ما عدت قادرة أفهم هالمنطقة هيدا وأول مرة فكرت بالموضوع كنت بالزنزاني إيدي مكلبجي إجري مكلبجي إيدي وإجري والباب مسكر بقشع خيال كتير كتير سريع ووردي بقلب الزنزانة اللي ما فيها شي لا حريم لا فرشي في بس أنا اطلعت بالوردة وبلشت فكر انه ليش نحنا ملزمين نحطها بمي ما هي حلوة كتير يعني لحقت وقطعتها ليه بدي ارجع حطها بمي يعني بدي احيي فيها كل المعاني اللي اساسا ممكن حتى لو قطعتها انا اقتلها العبرة مش اني ارجع حطها بالمي للاقيها وبس تدبل وتموت لان حترجع تموت وزدت الميات وحزت لها روايح اصطناعية نتيجة وجودها بالمي اللي مش هو ارضها مش هي ترابها فمن وقتها هالوردة امتى سرقت كرتوني وبروستها وهديتها لفتاة فلسطينية اسمها كفاح اللي هي بدورة اهدتني اياها للأسف الشرطة بعد فترة حرقوها لأن ممنوع نشتغل اي شغل يدوي يعبر عن ذاتنا بمطلق شكل من الاشكال احترقت الوردة اللي أساسا ما لقيت المي بقلب الغرفة إنه تنحط وأنا ما كان عندي مي
بس بالرغم من هي بقيت الوردة وردة، بقيت معالمها، بقيت محافظة على رونقها بالرغم من انه انتهت، انه احترق. فمن وقت اللي طلعت اخذت قرار، يعني اذا حدا بيجيب لي ورد وانا بيرجع القرار لالي ما بحط الوردات بالمي. Qu'est-ce que tu as laissé quand tu es parti de Kiev? Qu'est-ce que j'ai laissé? Oui, je ne sais pas si c'est...